чеҳраҳои мондагор. احمد دانش، ستاره در تیره‌شب‌های بخارا. احمد دانش در رساله در نظم تمدن و تعاون بر پایه اصلاح ساخت دولتی و اجتماعی جمعیت نسبت به تغییر اصول مکتب و معارف دقت جدی داده تشکیل مکتب‌های تازه را که در آن تحصیل فنون و علوم برای جامعه ضروری براهمانده شوند پیشنهاد و از اصول تحصیل و تدریس مدرسه‌های بخارا سخت انتقاد می‌نماید. همچنین همزمانانش را به آموختن زبان‌های گوناگون بخصوص زبان روسی ترغیب می‌کند. بدون تردید نوادر الوقایع سال 1875 1882 از جمله شاهکارهای علمی و ادبی احمد دانش محسوب می شود و در آن مسئله های گوناگون فلسفی و اجتماعی، سیاسی، اخلاقی و نظریات ادبی و اتنیکی وابسته به حیات جمعیت آن زمان خیلی دقیق مورد ارزیابی قرار گرفته‌اند. خود احمد دانش رساله در نظم تمدن و تباین را هم برای صفت باب الهیده به نوادر الوقایع وارد نمود. باب و فصلهای نوادر الوقایع به طرز و اسلوب گوناگون بیان علمی و فلسفی، مکالمه، قصه و حکایت‌های بدیعی تالیف گشتند. هرچند باب و فصلهای این اثر در موضوعهای گوناگون و در زمانهای مختلف نوشته شده اند، همه آنها با مقصد یگانه که هدفش تشکیل حیات شایسته اجتماعی و شخصی انسان می باشد انشا گردیده اند. با وجود مندرجه و طرز بیان گوناگون داشتن قسمهای اثر، آنها از جهت موضوع نیز با هم ارتباط دارند و یک باب اندیشه های باب پیشینه را تکمیل و تقویت می دهد. احمد دانش مسائل زندگی شخصی انسان و حیات جمعیت را ارزیابی نموده آنها را همیشه در زمینه سند و واقعه های روزمره زندگی و تجربه روزگار می سنجد و نتیجه گیری می کند. به اندیشه او مراد از زندگی انسان آباد داشتن جهان است و این با حکمت تمدن یعنی سیاست دولتداری و تعاون مناسبت شخصی و اجتماعی انسان وابسته است. هرچند ریسک ازلی است، این معنی آن را ندارد که انسان باید از سعی و تردد خود را دور گیرد، بلکه در راه رزق و روزی تلاش و کوشش نمودن از واسطه های نظم تمدن می باشد. اگر گوی نیل مرام و تحصیل کام موقوف طلب و تردد است و رزق از آسمان نبارد تا دهقان نکارد و نبردارد و لقمه از دهان نآید تا دست پنجه نکشاید و حرکت نیارد. احمد دانش کلی مسئله های مهم نظری و عملی را از موقع حکمت تمدن یعنی با نظرداشت منفعت جامعه و بهبود حیات شخصی انسان تحلیل می نماید. ضمن بررسی این مسئله ها او به افکار و عقیده های گذشتگان با نظر انتقادی مناسبت کرده اندیشه های باطل کهنه شده و از حیات واقعی دور را با جسارت به خودخواست رد می سازد. مؤلف راجع به علتهای اجتماعی زمان، نابرابری و بی‌عدالتی جمعیت امیری بخارا، پسماندگی حیات فرهنگی، طرز عامیانه تعلیم مدرسه و مکتبها، اصل سیمای و تینت منفور طبقه های حکمران زمان، جهالت و غفلت زدگی جمعیت دینی آن دوره آشکارا و بی پرده سخن میگوید. احمد دانش عقب ماندگی و خرابی وطن خود مورالنهر را واقعا از باطل گشتن پرینسیپ های سازندگی دین اسلام و رایج گردیدن تعصف در شکل زهد پرستی یا خود صوفیگری در شعور مردم و تنزل علم الهی و معرفت دانسته است. او ضمن توجه به اختراعات و صناعت و میل آبادی خواهی مردم روس و فرنگ اندیشه های انتقادی خود را درباره اهل دین و طریقت که از رفت تعصب دینیه صد راه پیشرفت و آبادی مملکت شدند با فصاحت و بلاغت سخن و خلاصه براری منطقی آشکارا و جسورانه بیان نموده است.
чунончи дар дафтари хотироти ӯ омада мадори ободии ҷаҳонро бар ғафлати зуфт ниҳодаанд ва иморати ҷаҳонро манут бар куфру ҳамоқат ва ҷаҳолат карда, на ба имону ирфон ва илму ақл ки аҳли он ҳама маъмур ба тарку таҷрид ва инвизо ва инқитоб аз халқанд ва ин ба ободии ҷаҳон ҳеҷ мусоҳамат яъне саҳмгузорӣ надорад. агар ба таъбири содатар баён кунем, аҳли дин ба обод доштани ҷаҳон машғул шуданро ғафлати зуфт яъне бехабарӣ аз худованд донистаанд ва обод сохтани ҷаҳонро ба куфру ҳамоқат яъне беимониву бединӣ ба ҷаҳолат ҳамл намуданд, на ба имону ирфон ва илму ақл. вале аҳли имону ирфон ва илму ақл маслаку мароми худро ба хотири ибодати мавҳум ба бефаъолиятӣ, тарки дунёбезорӣ, танҳоӣ, гӯшагирӣ ва дурӣ аз халқ қарор доданд ва дар натиҷа аз илму маърифат яъне ҳикмати тамаддун ва таовун, ҳикмати маданият ва мададгорӣ ки мадори онро ба обод доштани ду олам, олами моддӣ ва олами маънавӣ ниҳоданд, бебаҳра монданд ва боиси ақибмондагӣ ва харобии мамлакат гардиданд. дониш дар қазияи мазкур ба исломи манғитӣ аз он ҷиҳат эрод мегирад ки байни олами улвӣ ва олами моддӣ садди бузург гузошта, олами моддиро ба сифати олами пасту сифла, касифу зишт, куфру ҳамоқат ва ҷаҳолат таҳқир кардааст ва барои ҳукамои исломӣ кашфи ҳақоиқи онро зарур намешуморад. аз тарафи дигар аҳли имону ирфон ва илму ақли замонаро мазаммат мекунад ва ҳушдор медиҳад ки дар гузашта аҳли илму ирфон инсонро нусхаи ҳақ шуморида, робитаи дутарафаи олами моддӣ ва маънавиро дарёфтаанд ва инсони комилро мавриди таваҷҷӯҳи худ қарор доданд. вале имрӯз аз кӯшишу талаб ва тараддуду фаъолият бозмондаанд, аз халқ ва ҳикмати тамаддун дур афтодаанд. наводирулвақоеъ дар бедории фикрӣ бисёре аз аҳли фарҳангу андешаи Бухоро таъсири басазое дошт. бинобар ин уламои расмӣ ва табақаи ҳукмрони замони амир ва аҳли дарбор наводирулвақоеъро ҳамчун як асари зиёновар барои асоси дину шариат ва ҳукумат муаррифӣ карданд ва муаллифи онро ба бединӣ, куфр, илҳод ва коҳинӣ муттаҳам намуданд. барои он ки мавқеияти Аҳмади Дониш ҳарчи бештар дар миёни равшанфикрон паст гардад, уламои дин ӯро дар надонистани ислом ва ақоиди он маломат мекардаанд. چهره‌های ماندگار